ككأتي تمارا لفتي رمضان كذا دبته على لني دكتور أبي راس سودان إن ده على لني علنا كني أكهاتو دبي ننتفر كناف وجولن دبي كذا فيمسين أبوتين كبينيا إسنيات هولان كي يبنادا أنا فوري دبي أرارا تلاتا كوتا رتي مدا أرارا يودا فني إبسا جبابا ويا ثاري دم يافر كذا يمكنني أبان ما في كبجمع ما نمني قدان أبا في دبي كذا إسنيات وجراته هولان كي يبنادا فيرو أبا كبينا هاتو فيرو شيك هاتو فيرو كيسي هاتو فيرو فيماسي هاتو هرياكي يكفر هاتو نمني جول ركو دبي ركابدن كوتا رتي مدا إبسا ثاري دم يافر كذا ديوسي دفتني thank you إنجن بالان كومتي دي بشانتوني لا أن لولا الدنيا تدفع برمات إنجن مياك عند جران كملة أجر هلو حزب أمته ودوبا كمان يوم الله كربله يوم هريا كربله إيه يلا بالا كلا جنيوم thank you مالت نبرة بيني هاي أصو أكثر غيا ذا مكينة وادا يهو أصو مكينة ندا يهو أصو هيد أميهو أنت واني تونا كذبول حلالي بر فدا إلمان قدي فدا جريتي واني أنا سيدرت يارا دمي كبامين من دنو نكات أما تمرو أنت دلائل نفورا كنار كنا جنتي دزي أين تاني هاي ماشي نكاتين أكنا كيساتو مشاجران جرواني في مسوني دبي وري مشاجرة في فيداني هكذا فرطاني ننوك تطر نولهم بربان أيوة سنتي مال على بلزة أكو مكافي سنغونة زك سنغونة غونة سنغرثي نايجو وادا أكو كن أرارا قابسون كياب يولي دبي جدو تدين كن موتو وادا harka isin kennachiisa isin agarsiisa aragaallo kaarku aragaallo way ibsa kenna kotta ibsa kenna baka obsine dadamneka limmanan dandenu kazi balay limmanan dandenu yo damne le tiratu mata damna ana ta to dubai kum barbado ndofu malwa mali mintino wallolle haka kenna mishkiran yo wallolle haka kenna سأله هنا رارمنا كنوا باتا تراتو مار اتفوفا چنكين كبوا أبا فريا ولو له دانتا كيا متلا فكير متو أبا فريا متى أبا ما في ما سمعن كم كانا كون بكبره على الدرادر والله على الدرادر ما جالس ما دي بيسين كرتار أره boye roto nemi doko folongone unde chiti makake nanti bashasha milena furati nuti asiti muri nu qabatam indዚህ አይነት አማርኛ አይነፋም ትሰጣላችሁ ብሩን እንኳን አልፈልጉም ታንኩ ማለት ነበርባችሁ ገባታኒ ነማለት እንቅጤትን ነማይሲን ጎል ብሪ በከከተ ዳብደኒ ብሪ ኩን እንደዛሩ ያኒ ጉዩራ ማን ሂዳት ደደቢያ ጅርታኒ ውሸት ነው ይሄ ኤርጋ ጉያ ተኒቲ ማን ሂዳት ደደቢያ ጅርታኒ hiriyoota keessan kaatena hudduutti isin naqanii isin fuune beeysisan udala ineen faatan hundi gayyaa'ee zarafaa jirtan min shikiraallo dirhama miliyoona 15 zara fuuteetini beeysan hojjenne kuma dhibba shayyoo irraa kennite birri yoo garaati nyaate tanki hojjette min shikiraallo laaben የጠየቅነ ነው ስጥ ከተጣ ካልሰጣም ችግር የለም ታንኪው በል ልፋት ነው ድክመት ነው የአንድ ወር ድክመት ነው ሀቢቢ እንደዚህ አይነት አይመችም ዱኩሰታ ጅራቹን ጃለዷል አንዱ ዱኩሰታ ጅራቹን ጃለዶ ጋራ ከተት አባ ፍሬ ነመና መረጋው ምት ምርገክ የሃንከ ከነ ደበርተን ከነ ጥቆይሲ ሃይ ናዝሪን ባባዱ ፈከዘን ነገራቴ አመከዘን ጃርሱማ ምን ነው አንተ ሰደቃ ዚከደቲ ፈካታ በሲሰ ሪያክ ያወጀዱ የለ ሆጀደ تيتي مليل كارتام غوتي بلتي كومر بشنا دوغچي هريامتي هاي كمان انغدا
بيتت كنا قبادة نمولوجا تورتاني متي هريو مولاته إسايو هريا لجنة جذي مقرن دمنا فيديو ثيوجن ها بريد لجنة إن أوبسنيبر إن أوبسنيت ما ثيتره قاف أقويا كنا كم قاف كتي بريد سقوبة قبادة رئيسا حكوا جولة كنا كنا في يشون عندو قبلكو قويا كم نجراني ديدا مسدد تياني ديدا مسجل تياني ما لباته كالله مسأتنو كالله تانكو مراسو أما غلطة بربانا support is in good to Himalaya. You know the base of Jene, bring back a kaya murabe, no to support is in Goremo, isn't to support in Wode. Amma. Have to wonder a market as never give ticket Namara Bibi Besa can Male. One part of Badano do Bizina, and I'm matching him. I'm matching him. And that's how Namayo Tikai, but it. Hi. And does the any time much more Dubai? Gadiba, if I'm a Gavata, Brinu is it. Eh, Gabaya. One light of him. Baram Kumari Bashani to Jechu. Ana within it the Melikit Rata Oligoti. Rabbina Hanyat. One light. It Melikit Ilat. إلاتن أبتاتنا والله إلاتن أبتاتنا يو بريد أبدلنا يو قباتني قياكين نبريجته غلطهم أصلي غلطهم هن جنة إلاتن أبتاتنا والله إبت إلاتن ميديا قبا ميديا كرر تويو إسي مبارك إن كان دكان زاري أدور تريمي أنا أريه ودو إسي ورا أنا ودبي فيو أنا بتأم بالا كده أنا متأمنا أكفي مذوت برامج إن دزان الله على الله نما جلان دزوا نما أريه أنا في مثلا ما يلا ده سوسري ميت في مثلا أريه ودورنا ما ورا ستيما أمالك يوم بيتاني بتأم بالغ رغم كيمي نما كابسون نما نجوهم سجالد نما نجوهم سجالد أنا نمني نواجه إنتي منا مدوغا قف دوغا بكا برك على الله thank you جتون ديركم أكون ديركم هاي مودي ماكينة بتاعنا ما بدأتها إنيا يا رابطي سراغن ينو عنده غورا ماكينة بتاعنا ما بدأتها كونسرتي ما عمتن مجان كونسرتي عمتن هالكا تكبلو ده أبي مالي غورا چته بحرين بيجي بيرا ده بيجي إيري تكنجر إيرا فريلا موسى نجير تمانه ها أشي باران غودانو تهنيتي تلانه يو برين كباتين ركوم بريچام كمان إبشاني متي غادي بايا أصلي thank you جرا نجيني هابو أنا بس إنجيل تيو يتن في مزوني دبي فبوتين كابينيا دبي سيرتي مارا أصلي باي سبورتي نقوته غويا كنا بريشته thank you جرا كران أج أن قومات أمتي فيا كابا بشي تنيا أمتي وني إذا سبورتي ما إذا غورو يتني مودي كابتن تكنيو أنت كادي أزبورانو أصلي كوتو دلقات سبونسر ثيغونا جتتني ناقوتين بيتو إيجا سبونسر يشوفتي أكانت نعرف مودي نتكابت سنتيما إلى دي أزبوران كنا إلو فانتي ورال كان يقول لي أنا كان أسجل جراكونا ركتامي دي أزبوران والكبانيا وجيجرانا يولا دبي تقوياتو كوي كاميرا تشراني غرفة